بهدف إبراز قدرات الطالب الجامعي في مجال الابتكار، قام مركز الطالب بجامعة تلمسان بفسح المجال أمام النوادي العلمية من خلال عرض مختلف الابتكارات التي ترتكز أساسا على الأمن الغذائي، الصحة والمجال الطاقوي. Alors le principe تاع le fondement تاع les bouteilles n'est pas le même كيما اللي نشوفوه ailleurs, des fours électriques et tout. C'est en fait par électromagnétisme. Ça veut dire que même si تحطي يديك هنا, ça ne va pas te brûler, mais au contraire ça va faire fondre le plastique اللي هي la bouteille. عندنا projet للناس اللي ما تشوفش، هذا خدمنا نظارات لهم ان هي تساعدهم détecter الاشياء اللي هي تتعرف على الاشياء اللي قدامهم. كي يكون يتمشى هذا كيجي مادام كاش حيط ولا كاش حاجة غادي تبيبي له هنا في ودنه. وجاء الهدف من وراء هذا اللقاء الهام هو ترسيخ مدى أهمية عالم الشغل لدى الطالب، انطلاقا من الفكرة المبتكرة إلى غاية المشروع الناجح. On a touché trois thématiques, qui est la santé, qui est l'énergie et la sécurité alimentaire. Donc les étudiants de toutes les facultés تاع جامعة تلمسان لكل التخصصات. Donc مركز الطالب I2E لجامعة تلمسان تقوم بتكوين الطالب، بمرافقة الطالب وتحسيسه مدى أهمية عالم الشغل. كان يوم لتثمين كل مجهودات وابتكارات تاع الطلبة، وشاهدنا اثناء يعني تجولنا في مختلف معارض انه فيه طاقات، فيه افكار. اذا نحن نشجعوا الطلبه، والدور تاعنا مرافقة الطلبه، واليوم جد سعيد لوجودي معهم. أفكار وبحوث تم عرضها في هذا اليوم من قبل طلبة جامعة تلمسان بمركز الطالب الذي يقوم إطاراته بتكوين ومرافقة الطالب المبتكر الطامح لإنجاح مشروعه.